منتوار ایں کہ شما مئے دعوت ءِ پدا مرچی کرکٹ اسٹیڈیم گوادر ءَ موجود ئے۔ بنک کابل پروگرام یک تاریخی پروگرامے۔ مئے مرکزی امیر جماعت اسلامی پاکستان محترم حافظ نعیم الرحمن صاحب ءِ ویژن، آئی ءِ سوچ ءِ مطابق کہ کراچی ءَ چہ ایشی ءِ پروگرام ءِ آغاز بی، مرچی پوریں پاکستان ءَ اے است شنگ و تالان ایں۔ ہمے سلسلہ ءَ ما بلوچستان ءَ بھی ما ستمبر ماہ ءَ ما ایوب اسٹیڈیم کوئٹہ ءَ ایشی ما آغاز کنیں۔ ایشی ءَ چہ بعد اکتوبر ءَ جعفر آباد ءَ، بلوچستان ءِ ضلع جعفر آباد ءَ اے ٹیسٹ باں۔ اے توکا بھی دوئیں پروگرام ءِ توکا ہزارانی طالب علم ءَ یک جوش و جذبہ ءِ گوں ما شرکت کو۔ مئے سیمی پروگرام الحمدللہ بلوچستان ءِ تہا یک روچے بعد گوادر ءِ تہا بھی ما ایشی ءَ انشاءاللہ آغاز کنیں۔ اے بنک کابل پروگرام ءِ مقصد ہمیش ایں کہ مئے نوجوان، مئے یوتھ ءِ تہا اللہ پاک ءَ بے شمار صلاحیت داتگاں۔ باز قابلیں، محنتی ایں، جفاکشیں نوجواناں، غیرت مندیں نوجواناں، بلے اشانی مواقع اشانا نہ، اشانی سرپرستی نہ، و مواقع و سرپرستی و وسائل نہ بیگ ءِ وجہ چہ مئے یوتھ ءِ، مئے نوجوانانی صلاحیت ضائع بیگایاں یا منفی سرگرمیانی توکا انوالو بیگایاں۔ گورنمنٹ سیکٹر ءِ تہا روزگار ءِ مواقع نہ بیگ ءِ برابر ایں۔ گوستگیں پی ایس ڈی پی ءِ توکا پوریں پی ایس ڈی پی ءَ بلوچستان ءَ صرف 6000 ملازمت، حکومت بلوچستان صرف 6000 ملازمت اعلان کا۔ او تعداد کہ مئے یوتھ ءِ گیں، یک اندازے مطابق مئے بلوچستان ءِ نوجوانانی تعداد 40 لاکھ، 40 لکھ تعداد ایں صرف بلوچستان ءَ۔ 40 لکھ تعداد یوتھ ءِ بہ بی اور سرکاری گورنمنٹ سیکٹر توکا صرف 6000 ملازمت، باقی مئے یوتھ، باقی نوجوان چے کناں؟ ہمے واسطہ مئے بنک کابل پروگرام کہ ما جماعت، مئے الخدمت فاؤنڈیشن، مئے قیادت واسطہ ما جدوجہد بھی کنیں، بلے ما اے ترقی توکا، خوشحالی تہا وتی نوجوانانا ہنر مند بنانے توکا ما وتی کردار چے ادا کت کنیں، یک کردارے ما کوشش کنگیں کہ بنک کابل پروگرام ءِ تحت ما وتی یک کردارے ما چیزے یوتھ ءَ بدیں، وتی نوجوان ءَ بدیں۔ ماشاءاللہ کہ مرچی I T ءِ دور ایں، ٹیکنالوجی ءِ دور ایں، مرچی دنیا کجا ترقی کنگا ایں۔ وقتے کہ ہمے ہنر مئے نوجوانانی کرا مہ باں، گڑا مئے نوجوان پشتا بھی باں و ما ترقی بھی کت نہ کنیں۔ اے کہ بنک کابل پروگرام ایں، ایشی تہا 15 سال ءَ بگر تا 35 سال ءِ عمر ءِ ہر یوتھ ءِ حصہ زرت کن اے پروگرام ءِ تہا۔ ایشی توکا تعلیم ءِ ہچ شرط نہ، آ صرف کمپیوٹر بنیادی کم چیزے آئی توکا درکار زانتکاری آ، آ سے پروگرام توکا شامل بیت کن۔ ہمے پیما رجسٹریشن ءِ بھی ہچ شرط نہ، ہرچ نوجوان یوتھ ءَ طالب علم یا طالب علم نہ یا آن لائن رجسٹریشن کتا یا نہ کتا، آ 25 تاریخ ءَ شامل بیت۔ ہم کنیں، مختلف کمپنیاں، مختلف ادارہ، مئے الخدمت پدا آیانی گوں رابطہ بھی کناں، آیانی ڈیٹا آیانی شیئر کمپنیاں و مئے نوجوان ہر لمحہ سرپرستی کنیں۔ ہزارانی تعداد ادا کہ اسٹیڈیم ءَ شما گندگ ءَ مئے کہ انتظامات مرچی تقریباً 10,000 یوتھ ءِ ما انتظامات، تیاری وغیرہ، 10,000 یوتھ ءِ نوجوانانی ما تیاری ایں۔ انشاءاللہ ما بالکل تیار ایں، ایشی واسطہ تقریباً 10,000 یوتھ ءِ مکمل ٹیسٹ، انتظامات وغیرہ ما انشاءاللہ اش توکا مئے جنکو بھی، بچکو بھی دوئیں انشاءاللہ اس توکا شامل باں۔ ما شمئے توسطا چی اور انشاءاللہ بنک کابل پروگرام یک تحفہ نوجوانانی واسطہ، دے چکانی واسطہ یک تحفہ ہے کہ بیائیں اے تحفہ ءَ چہ استفادہ بکنیں۔ انشاءاللہ ما یک لیبے بنائینگیں، یک جدید لیبے بھی انشاءاللہ آئی بھی میڈیا ءَ ما وزٹ کنائینیں۔ بلا شبہ تقریباً اے لیب سرا بھی ما 1.5 کروڑ روپے انشاءاللہ ما خرچ کنگا ہیں، 1.5 کروڑ اے لیب سرا ما خرچ کنیں، بہترین جدیدیں لیبے، چوشیں لیب ضلع گوادر نہ، مکران نہ، ہر جاگہ شما بچار چوشیں لیب شمارا گندگا نہ، بہترین لیب انشاءاللہ ما ادا آئی آغاز کنیں، آئی تعمیرات شروع کنگا ہیں۔ و انشاءاللہ ما وتی یوتھ آناں جدید لیبا بھی دیں اور 4 ماہ یک کورس انشاءاللہ ما وتی چکانا کنائینیں۔ ما شمئے توسطا انشاءاللہ ما پہ دعوت دیں وتی پوریں ضلع گوادر ءِ سجیں یوتھ آناں، نوجوان آناں کہ آ وانگا شر یا وانگا نیا شر، تعلیم ہچ شرط نہ، 15 سال ءَ بغیر 35 سال تک نوجوان اے بیاں اے ٹیسٹ ءَ شامل بہ باں۔ 25 تاریخ ءَ جنوری ءَ 3 بجا کرکٹ اسٹیڈیم ہمدا انشاءاللہ ٹیسٹ باں۔ محترم حافظ نعیم الرحمن صاحب، امیر جماعت اسلامی پاکستان، آ بھی انشاءاللہ اے ٹیسٹ توکا وت شامل بی، وت شریک بی، اور وت انشاءاللہ اے ٹیسٹ ءِ سرپرستی کاں، وتی نوجوانانی سرپرستی کاں، اور وت بنفس نفیس انشاءاللہ ہمے کرکٹ اسٹیڈیم ءَ وت کہتے ہیں ادا موجود بی۔ ما شمارا بھی دعوت دیں۔ گڑا ما کامیاب بیں۔ اگر اے ہنر، اے دور ءِ تقاضا و I T و ٹیکنالوجی، اے دور ءِ ہنر ءَ چہ اگر ما محروم بیں، گڑا اے دور ءَ چہ، دور ءَ ما مقابلہ کت نہ کنیں۔ جدید انشاءاللہ بیگا ہیں، صوبے بھی ما وزٹ کتا، و آئی انشاءاللہ مزن یک لیبے ما بنائینگا ہیں، آئی چہ باندا چی اودے کار باقاعدہ شروع با، و لیب سرا کار شروع با انشاءاللہ۔ پہلا مئے لیب جدید لیب دارالعلوم پبلک اسکول ءَ بی، آئی چہ بعد ضرورت مطابق ما ایشی بڑھائینے بھی انشاءاللہ۔ ما ادا بھی کوشش کنگے کہ لیب مزن پلازہ بھی مارا اگر ادا برسی گورنمنٹ طرفا چہ ما پورا یک پلازہ I T centre ناما، الخدمت I T centre ناما بھی انشاءاللہ ما جوڑ کنگے پروگرام ہے بہترین انشاءاللہ۔ آئی سرا بھی ما کار کنے، بلے آغاز ما لیب یک بہترین لیبا چہ کنے، آہستہ آہستہ ایشی ءَ دیما بریں۔ و ہمے قدا مئے اگر 10,000، ہمے قدا یوتھ ادا ٹیسٹ ءَ کائیں، ایشی بھی وضاحت کناں، ما سجیناں اے کورس ءَ انشاءاللہ گوازینیں۔ اے ٹیسٹ ءَ چہ فیل پاس چہ کاریں تا آئی ءَ کنے۔ ایشی توکا فیل ءِ تصور بھی نہ کہ ما یکے را فیل کنے، یکے پاس بھی۔ اے یک شامل بیگے، شامل مراد ہے رجسٹریشن بزاں بھی آئی ءَ بیگے، پدا ما آئی ءَ کورس ءَ انشاءاللہ ما گوازینیں۔ سر، اے کورس ءَ کہ کنائینے، اے شما انسٹرکٹر کہ ہمے ٹیچرز، اے مقامی ہیں، شما درا چہ کرگے تا؟ نہ، ما چاریں، اگر مارا انشاءاللہ انتہائی قابل ہیں زیریں، اور باقاعدہ آئی ءَ پے کم، پے ما کنیں۔ شریں آئی ءَ را ما انشاءاللہ یک معاوضہ دیں، قابل کنیں، ما اشتہارات دیں، و مئے ٹیم کہتے ہیں انٹرویو ٹیسٹ ہے، مئے ٹیم بھی کہتے ہیں لاہورا چہ یہ ٹیسٹ کن۔ اگر قابل ہیں، باصلاحیت نوجوان مئے کرا ضلع گوادر ءَ موجود ہیں، مکران ہے، بلوچستان ہے، کراچی ہے، مار۔